اے باد سبا چترازی حالونا روڑا د مدینے حالونا روڑا د مدینے اے باد سبا چترازی حالونا روڑا د مدینے حالونا روڑا د مدینے فرمایا سلام پا پیغمبر فرمایا سلام پا پیغمبر پخوا کی دی صدیق اکبر و پخوا کی دے صدیق اکبر یادی گی مدیر حضرت عمر و یادیگی مدیر حضرت عمر یادی گی مدیر حضرت عمر نزرگے میں کبیرت ناری حالونا روڑا د مدینے حالونا روڑا د مدینے اے باد سبا چترازی حالونا روڑا د مدینے حالونا روڑا د مدینے دریم خلیفہ عثمان غنی دی او دریم خلیفہ عثمان غنی دے او رفیق سلورم حضرت علی دی او رفیق سلورم حضرت علی دے او لقبی وڑی دا ازمر دی او لقبی اولے دا ازمری دے او لقبی وڑی دا ازمر دی نسایا و دسر دا فاطمی حالونا روڑا دا مدینے حالونا روڑا دا مدینے اے باد سبا چترازی حالونا روڑا دا مدینے حالونا روڑا د مدینے او بلال حبشی کل زانونا او بلال حبشی کلا زانونا تیر کڑی او دیر تکلیفنا و تیر کڑی و ډیر ډیر تکلیفنا مقبولو پرب دد خوینا و مقبول و پر د خوینا مقبولو پرب دد خوینا نو داغلے و دیر پش کسری حالونا روڑا د مدینے حالونا روڑا د مدینے اے باد سبا چترازی حالونا روڑا د مدینے حالونا روڑا د مدینے و امداد میں اکڑا نصیب دمرا و امداد میں اکڑا نصیب دمرا احسان بدوی پما تر عمرا و احسان بدوی پما تر عمرا او خوشحال بوما لتا نسمرا و خوشحال بوما لتا نسمرا او خوشحال بوما لتا نسمرا چه اکڑم دیدار دشنی روزی حالونا روڑا د مدینے حالونا روڑا د مدینے اے باد سبا چترازی حالونا روڑا د مدینے حالونا روڑا د مدینے اشعار وایما زراہی جانا و اشعار وایما زراحی جانا ملال مدیر ستا پا ہجرانا و ملال یمنی ستا پا ہجرانا او زستا دا وطن لر مرمانا و زستا دا وطن لر مرمانا زستا دا وطن لر مرمانا بلبل دیما دا باغچی حالونا روڑا دا مدینے حالونا روڑا دا مدینے اے باد سبا چترازی حالونا روڑا دا مدینے حالونا روڑا دا مدینے اے باد سبا چترازی حالونا روڑا دا مدینے حالونا روڑا دا مدینے